السلام علیکم آل ویور، امید کرنا سارے دوست بھرا ٹھیک ہوسن اور اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے دوستو، اڄ ہک ڳالھ تہاݙے نال شیئر کرݨی ہے، جتنا کہ ساݙے ویور ہن، ٻہوں ہی پیارے پیارے ویور۔ مین چیز اے ہے، پہلے تے کہیں کوں کمنٹ ہی نہ ݙتا، نہ کہ جیکر سپورٹ ہی نہیں کرݨی تساں، تے کمنٹ ݙیوݨ دا کوئی فائدہ کائنی۔ مسلمان ہیسے اساں الحمدللہ، ہک ݙوجھے کوں جیڑھا نا سئیں دھوکے اچ رکھی ودوں۔ دھوکے اچ کیوں رکھی ودوں؟ بہتر ہے اگر کہیں نال سپورٹ نہیں کرݨی تے کمنٹ ݙیوݨ دا کوئی فائدہ کائنی۔ اپݨا ٹائم ویسٹ، اپݨا ٹائم ضائع، اپݨی انرجی ضائع نہ کیتا کرو۔ تے کوشش کیتا اگر کہیں کوں کمنٹ ݙتا تے ویڈیو مکمل واچ کیتا۔ میں اپݨی ہک ڳالھ تہاݙے نال شیئر کرݨا چاہندا، تقریباً میکوں سال کنے وی اتے تھی ڳئن ویڈیو اپلوڈ کریندے ہوئے، ولاگ بݨیندے ہوئے۔ تے صورتحال اے ہے، واچ ٹائم اتھائی دا اتھائی کھڑے پیا۔ تے میں اے وی ݙیہدا پیاں، تقریباً کوئی سال تھی ڳئے جیڑھے کہ یوٹیوبر بھرا ہن ساݙے یا کہ بہناں ہن، ویڈیو اپلوڈ کریندے ہن، انہیں دا وی حالی تک وی اپݨا واچ ٹائم کمپلیٹ مکمل نہیں تھیوݨ اچ آیا۔ اوندی کیا وجہ ہے؟ دلیں وچ میں تاں ایویں آکھساں جیویں کہ بغض ہے، پلیتی ہے۔ لہذا ویور ایں بالکل ہی نہیں کرݨا۔ تساں اگر سپورٹ نہیں کرݨی تے کمنٹ نہ ݙتا کرو، نہ کہ ویڈیو ݙٹھا کرو۔ تساں اگر ویڈیو ݙیکھݨی ہے تے فل سپورٹ کرݨی ہے تاکہ اڳلے دا فائدہ وی تھیوے۔ ہر دوست دا، جتنا کہ ویور ساݙے یوٹیوب چینل بݨائی ودن، انہیں کوں فائدہ تھیوے۔ یار، جیڑھے یوٹیوب نہیں بݨائی ودن نا، انہیں دی ولا ہی مہربانی ہے، کمنٹ کر ویندن، ݙیہدے ہوسن او۔ تے ہک ݙوجھے کوں اساں دھوکے جیڑھا رکھی ودوں نا، کݙہیں کامیابی کائنی ساݙی۔ اساں صرف ہک ٹائم ضائع کریندے ودوں۔ ہیندے کنے بہتر ہے، ہیندے کنے بہتر اے، خدا دی قسم، یوٹیوب چینل چھوڑ ہی ݙیوں تے بہتر ہے ساݙے واسطے۔ کیوں ایویں ہک ݙوجھے کوں ذلیل خوار کیتی ودوں، دھوکے اچ رکھی ودوں؟ اگر ویڈیو ݙیکھݨی ہے تے مکمل واچ کیتا کرو، کمنٹ وی اچھے اچھے ݙتا کرو، ہک کمنٹ ݙتا کرو، لازمی نہیں 10، ترے، چار، لیکن ہک کمنٹ ݙتا او وی پختہ ہووے، اوندا معیار ہووے، تاکہ بھئی ویڈیو مکمل واچ کیتے نے۔ ایویں کوئی دوستو فائدہ کائنی ہک ݙوجھے کوں دھوکے جیویں کہ رکھی ودوں۔ تے ٻئی ہک ڳالھ تہاݙے نال اہم کرݨا چاہنداں، میکوں یوٹیوب چینل دا بݨاوݨ دا کوئی شوق کائنا ہئی۔ ہک دوست ہے جیڑھا کہ میکوں مجبور کیتے، یار یوٹیوب چینل بݨا، اختر بھائی توں مہربانی کر یوٹیوب چینل بݨا، میں فل سپورٹ کریساں تیرے نال۔ لیکن انہیں دیاں ڳالھیں ٹوٹل بالکل غلط ہن۔ کوئی کہیں کوں سپورٹ کائنی کریندا، ولا ہی میں اوندی مہربانی سمجھدا، چلو کجھ عرصہ ساݙے نال سپورٹ کریندا رہ ڳئے۔ تے اڄ جیڑھی کہ ویڈیو میں بھیجے نا پہلے، او ایڈیٹنگ کائنی کیتا، کیوں تہاݙے بھرا کوں ݙا وی کائنی آندا۔ اے حقیقت میں تہاکوں ݙسیندا پیاں۔ انشاءاللہ کوشش کریسوں سکھݨ دی، جو اساں اچھی توں اچھی ویڈیو بݨا تے اپݨے دوستیں تک، اپݨے ویوریں تک گھن تے آؤں۔ تے تساں محسوس نہیں کرݨا بھئی پہلے تے ویڈیو اچھا آندیاں پیاں تے ہݨ لو کوالٹی تھی ڳئی، موبائل ہی اوہا ہے، ہر چیز ہے۔ لیکن تیرے بھرا اختر کوں بݨاوݨ حال ݙا نہیں آندا، جیندے وچ کجھ ݙینہہ لڳ ویسن، سکھ ویسوں۔ اڄ جیڑھے نا ویڈیو آپ ہی اپلوڈ کیتے، نہ اوندے اتے ہیش ٹیگ لائے، کوئی چیز ہی نہیں لایا، نہ کہ تھمب نیل بݨائے سے۔ تے انشاءاللہ کوشش کریسوں اپݨا کم ہے آپ کوں وی چھکدے اور بندہ آپ کر گھنے۔ تے ویور، اڄ دا میݙا ایہو پیغام ہے، تساں مہربانی کرو یار، اگر سپورٹ نہیں کرݨی تے ویڈیو نہ ہی ݙٹھا کرو، کمنٹ نہ ݙتا کرو۔ اگر ݙیکھݨی ہے تے مخلص تھی تے مسلمانیں والا طریقہ رکھو، تساں مکمل ویڈیو واچ کیتا کرو۔ یکے بندے اکو جے نہیں ہوندے، مثلاً 10 بندے، 10 وچوں ݙو چار اینجھے ہی آ ویندے، لیکن کوشش کیتا یار ویڈیو نہ ݙٹھا کرو، تساں ان سبسکرائب کر چھوڑو، کوئی ایندا ساکوں ضرورت کائنی سبسکرائب نال۔ زیادہ اہمیت واچ ٹائم the ہوندی رہندی ہے، سبسکرائبر دی نہیں ہوندی رہندی۔ تے جیڑھا کہیں دی ویڈیو تے ونڄے، کمنٹ کرے، تے اے لازمی احتیاط کرݨی ہے، مکمل ویڈیو واچ کرݨی ہے تاکہ کہیں دا فائدہ تھیوے۔ ہݨ سال سال ساݙے نال ہن، کافی چلدے ہوندن ماشاءاللہ، اوویں تے اوویں ودن، کہیں ہک دا وی چینل مونیٹائز نہیں تھیوݨ اچ آیا۔ اوندی کیا وجہ ہے؟ سبسکرائبر ماشاءاللہ 5-5 ہزار ہی ݙیہدوں، لیکن اوندے جیڑھے اپݨا لائک کمنٹ آندن، کتنے ہن ویوز ملدن، 200، 150۔ میں تے آہدا اے ساری محنت ہے کمنٹ کرݨ دی، کوئی فائدہ کائنی ایں چیز سے۔ مہربانی کیتا کرو، ہک ݙوجھے نال مخلص تھی تے چلسوں تے اللہ پاک تہاکوں ساکوں ہر دوست بھرا کوں کامیاب کریسی۔ تے ویور، موسم ٻہوں ہی پیارا بݨ چکے، جیویں کہ تساں ݙیہدے پئے ہوسو، اے ٹوٹل تاریں دے اتے کھمبے لڳے کھڑن، اتے تاراں تے پرندے ٻیٹھن وے۔ تے شام دا ٹائم we تھیوݨ والا ہے۔ اساں ولا ہک دفعہ، جیویں کہ تہاکوں پتہ ہے، دیہات وچ ولاگ کریندوں، اساں دیہات نکل آئے ہیں گھر کنے ٻاہر۔ تے اے سوہݨا سوہݨا جیویں کہ گھاہ تہاکوں نظر آندا پیا ہوسی، سبزہ، اے چیزاں تہاکوں ݙکھویندے پئے ہیں۔ تساں یار لازمی سپورٹ کیتا کرو۔ پرلی سائیڈ توں اے باغ امبیں دا، تے سورج وی ماشاءاللہ اپݨی لک ٻہوں ہی پیاری پیش کریندا کھڑے۔ سورج طلوع تھیوݨ والا ہے سئیں، غروب تھیوݨ والا۔ تے مہربانی کیتا کرو یار، مخلص تھی تے ہک ݙوجھے نال چلسوں تے کامیاب تھیسوں۔ ایں دھوکے اچ نہ رکھو ہک ݙوجھے کوں۔ تے اینجھے دوست بہتر ہے ویڈیو ساݙی ݙیکھن ہی نہ، کمنٹ ہی نہ کرن، نہ کہ لائک کرن۔ اگر ویڈیو مکمل واچ نہیں کرݨی تساں، اگر کرݨی ہے تے ایہو سپورٹ تساں کرݨی ہے تاکہ واچ ٹائم تے سارا پورا تھیوے یار۔ اڳلے ترے ترے چار چار مہینے وچ واچ ٹائم انہاں دا پورا تھی ویندے۔ اوندی وجہ کیا ہے؟ ویڈیو مکمل واچ کریندن، ولا ونڄ تے کم تھیندے۔ اگر ایویں کمنٹ کیتے ہو، کمنٹ تے رہ ونڄو تے ساری زندگی کہیں مونیٹائز نہیں تھی سڳدا تہاݙا سارا چینل۔ برائے مہربانی ہک ݙوجھے نال مخلص تھی تے سپورٹ جݙاں کریسوں تے انشاءاللہ اللہ پاک لازمی کامیاب کریسی۔ تے ویڈیو میں تہاکوں جیویں کہ ݙسیندا پیا ہم، انشاءاللہ کوشش کریسوں اچھی تے اچھی ویڈیو تہاݙے تک گھن تے آوسوں۔ تے ایڈیٹنگ اے حالی ݙا کائنی آندا، ایڈیٹنگ وی کر گھنسوں۔ تے ہک کوشش کیتا کرو، زیادہ تر اردو وچ جیڑھا نا سئیں کمنٹ کیتا کرو تاکہ ساکوں پورا کنفرم ہووے، ہوندا جواب وی تہاکوں ݙے سڳوں۔ تے ویور، سال تاں وݙا جانور ہے، مینہہ ڳئوں ہے، ہوندا وی رزلٹ آ ویندا رہندے۔ آ بھی اے گابی ڄݨی پئی ہے، وچھا ڄݨی پئی ہے۔ تے جیڑھا سارا سسٹم ہے، ایویں سمجھ پاݨی اچ مندھاݨی ماری پئی سئیں۔ جݙاں پاݨی اچ مندھاݨی مریندا نا سئیں، ہک کیا ہفتہ پورا پاݨی اچ مندھاݨی مارو، مکھݨ کݙے نہیں نکل سڳدا۔ تے اے یوٹیوب چینل دا وی ایہو مسئلہ ہے، اگر ایویں کمنٹ کر تے بھڄے ڳیوسے، ہک ݙوجھے دے نال سپورٹ نہ کیتوسے، مخلص تھی تے اساں آکھسوں یار اساں ایویں کمنٹ کر چھوڑوں، پرلے کوں پتہ لڳ ونڄے بھی حاضری تھی ڳئی ہے۔ اگر حاضری نال کم تھیندے تے ولا پچھے ہر بندہ ایویں رہ ویسی۔ مہربانی کیتا کرو، جیندی ویڈیو تے ڳیا مکمل ویڈیو واچ کیتا کرو، ایویں کوئی فائدہ کائنی۔ اگر ایہا تہاݙی سپورٹ رہ ڳئی تے حقیقت میں تہاکوں اڄ آہدا پیا، اساں چینل چلاوݨ بݨاوݨ ویڈیو وی ختم کر ݙیسوں۔ تے دوستو، اڄ دا ولاگ کریندے پئے اساں اتھائیں اینڈ۔ اللہ پاک یکے دوستیں کوں رکھے سلامت تے ملسوں ہک نویں ولاگ اچ۔ اوکے، اللہ حافظ۔